كابونا كابدبراب كابويتانا كمدحنا كريستوس يسوع ጸጋን ሰላምን ምሕረትን ምስክላትና ይሁን በዛዕባ ትውፉት እስኪ ገለ ተወሰነ ነገር ንዘራረብ እቲ ኣብ ጎይታና ዘመን ዝነበረ ትምህርት ክርስቶስ እቲ ጎይታና ዝመስረቶ ቅዱስ ሃይማኖት እሞናው ሐዋርያት ዝሕለፎ ንሐዋርያት ዝሃቦ ምክንያቱ ይሁዳ ሓደ ግዜን ቅዱሳን ተዋሃበት ሃይማኖት ይደሉ ይሁዳ ሓደ ሰለስተ ስለዚህ እቲ ኣብ ሐዋርያት ዝነበረ ሃይማኖት ወይ ከዓ እምነት ወይ ርድኢት ኣብ ዘመንና ወይ ኣባና ከም ዘሎ ንፈልጠሉ ሓደ መንገዲ ቅዱስ ትውፊት እዩ ይሰመረሉ ቅዱስ የለ ሓደ ማሕበረሰብ ዝፈጥሮ ዓይነት ትውፊት ኣይበልኩ እንታይ ዳየ ቅዱስ ትውፊት መጽሓፍ ቅዱስና ብኸመይ ናብ እድና ይበጽሕ ብቅዱስ ትውፊት አብልዩ ናይ ቤተክርስቲያንና ወንጌል እምነት ኣባና ብኸመይ ይበጽሕ ብቅዱስ ትውፊት ምክንያቱ ንሕና ኣብ ዘመነ ጎይታ ይኮናን ዘለና ዘመን ማለትም ጎይታና ብስግብ ኣብ ዝተገለጸሉ ዘመን ኣይኮናን ዘለና ናይ ሎም 2000 ዓመተ ምህረት ማለት እየ ነገር ግን እዚ ኣብ ኢደይ ዘሎ መጽሓፍ ቅዱስ እቲ ጎይታና ዝተዛረበ ቅዱስ ቃል ምዃኑ እና ኣምኑሉ መንገዲ ግን ብቅዱስ ትውፊት እዩ ማቴዎስ ዝበሃል ወንጌል ከም ዝጻሓፈ ቤተክርስቲያንና እናዘገበትን እናነገረትን ካብ ወለዶ ናብ ወለዶ ዓቅባ ሒዛ ተመሓላልፍ ብኸምዚ በዚ ቅዱስ ትውፊት ዝበሃል ማለት እዩ እዚ ቅዱስ ትውፊት እዚ ግን ይሕዚ ብክልተ መንገዲ ዝመሓላልፍ ሓደ ብጽሑፍ ካልእ ብቃል ብጽሑፍ መጽሓፍ ቅዱስ እዩ ብጽሑፍ መጽሓፍ ቅዱስ እዩ بقال خاني ناونت حزي أب خالات سولن كملخت معرف خلت قطع 15 قدوس باولوس حواريا إتي بدبدابنا خونا بقالنا زمهرنا كنت مرتي حازو يلله بدبدابنا مالتو إتي بدبداب مالتهم بمصحف صحيف السردلهم يو بقالنا دولد الله خاني قدم بدبداب بمصحفو بقالو خيد مهرون سلازنبريو ስለዚህ ሐዋርያት አባታትና ቀድሞም ተናባያተ ክርስቲያናት ክምስሩቱ ከለው ሲም ማህበር ምእመናን ክመጹ ከለው መጀመሪያ በቃሎም ኸይዶም እዮም ዝምህርዎም ብድሕሪኡ ኸዓለለ ምንታን ክጸንዑ ብደብዳቤታት ማለት በመጽሐፍ ጽሒፎም እንሰድሎም ማለት እዩ ስለዚህ ክልትዩ ሓዝዎ ይብሎም ደሎ እንታይ እቲ በቃልና ዝመሃርናኩም ኾነ ብደብዳቤታትና ስለዚህ ቤተክርስቲያንና ወንጌላ ብጽሑፍ ኾነ ብቃል ያተመሓላልፍ እዚ ድማ ተመሓላልፈሉ መንገድ ቅዱስ ትውፊት ይባሃል ወይከዓ ሆሊ ትራዲሽን ይባሃል ቅዱስ ትውፊት ምክንያቱ መስራትዩ ቅዱስ እግዚአብሔር ስለዝኾነ ቅዱስ ይባሃል ሓደ ማሕበረሰብ ዝመስርቱ ዓይነት ትውፊት ውን ኩሉ ይኽእል እዩ ንኣብነት ኣይሁዳውያን እድኻ ከይተሓፀብካ ምብላዕ ትውፊቶም እዩ ወይ ሕጎም እዩ ኣብ ቅድሞም እድኻ ከይተሓፀብካ ምብላዕ ንዕኦም ከም ዓብይ ሕጊ ዝተሓሰበ ኮይንካ ኢኻ ትርአ ካብዛ አንጻር ጎይታና ሐዋርያትካ ንምንታይ ኢሎም ከይተሓፀቡ ይበልዑ ኢሎም ክኸስዎ ከለው ወይ ክጥይቁን ከለው ንሪ ሰው ጎይታና ከዓኒ ነዝ ነገሮም ዝንታይልዎም ናይ ባዕልኩም ትውፊት ወይ ከዓ ናይ ባዕልኩም ወግዒ ናይ ባዕልኩም ልምዲ ክትሕልውስ ሕጊ ኣምላኽ ትጥሕሱለኹም ንሰብ ዘርኩሰሲ እቲ ካብ ኣፍ ዝወጽእ እምበሪ ናብ ኣፍ ዝኣቱ ይኮነን ኢሉ ክቃወሞም ከሎ ንርኢ ስለዚ ሰብ ስራሕ ዝኾነ ትውፊት እውን ክህሉ ይኽእል እዩ ኣምላኽና ነቲ ሰባት ዝድሕኑሉ ሃይማኖት ዝመስረቶ ዘመሓላልፈሉ መንገዲ ቅዱስ ትውፊት እውን ኣሎ ስለዚህ ሓደ ግዜ ትውፊት ክበሃል ከሎ እንታይ እዩ ብኸመይ ኣበይ ማለት እንታይ ትሕዝቶ ኣለዎ ንምንታይ ከይጠቅም ዝብል እንድሕር ዘይተረዳእናዮ ወይ ብዛዕባ እንድሕር እኹል ዝኾነ ርድእ ዘይብልናስ ክንጋገን ንኽእልና ምክንያቱ ሓደ ማሕበረሰብ ዝተወላድናሉ ዝዓበናሉ ዝፈጥሮ ዓይነት ትውፊት ምስ ሃይማኖትና ተጋጩ ንሃይማኖትና ክዕንወልና ስለዝኽእል ብራክ እምይፅሐና ናይ ኣቦና ብፁዕ ኣቡነ መርሃ ክርስቶስ ዝውልዎ ዘለዉ ናይ ምስጥረ ስላሴ ሁራ ሰለስተ ዝውልዎ ኣዝዩ ኣብዚ እተ ዘይበሃል ምንም መትሐት ዘይብሉ ሓደ ማሕበረሰብ ዝፈጠሮ ዓይነት ናይ ትውፊት ኣስተምህሮ ይውልና ኣሎ እዚ ምስ ሃይማኖትና ዝቃዶን ዝኸይድን ኣይኮነን ንሕና ኦርቶዶክሳውያን ኢና ትውፊት ዓብይ ቦታ ኣለዋ ቤተክርስቲያንና ሃይማኖታዊ ትውፊት ንኣብነት ሕዚ ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዝናዙ እንታይ ይብል መጽሓፍ ቅዱስና ዝኣመነ ዝተጠምቀ ይድሕን ይብል ግን ከመይ ክንጥመቕ ከም ዘለና ዲቴይል ኸይድ ኣይነግረናን መጽሓፍ ቅዱስና ጥምቀት ከም ዘድሕን ነግሩና ኣሎ መጽሓፍ ቅዱስና ዝኣመነ ዝተጠምቀ ይድሕን ስለዝብል ዘሎ ማርቆስ ምዕራፍ 16 ቁጥር 16 ከመይ ብኸመይ ክፍጸም ከም ዘለዎ ግን መጽሓፍ ቅዱስና ብጥልቀት ኣይብልን ስለዚ ናይ ቤተክርስቲያን ስርዓት ከድልየና ንኣብነት ሓደ ሰብ ክጥመቕ ከሎ ካብ ምዕራብ ናብ ምብራቕ እዩ ኣንፈቱ ዝልውጥ ማለት ገጹ ካብ ምዕራብ ናብ ምብራቕ ሰው ንሰይጣን ክሕደካ ኣለኹ ንክርስቶስ ግን ኣምነለኹ ኢሉ ይድል ኣሎ ካብ ጸልማት ናብ ምብራቕ ወይ ከዓ ናብ ብርሃን ይመጽእ ኣሎ እዚ ስርዓት ካበይ መጽኡ እዩ ካብ ኣቦታትና ስለዚ እዚ ኣገባብ እዚ ኣሰራርሓ እዚ ከዓኒ ብቅዱስ ትውፊት ኢና ንቕበሎ እሱ ጥራይ ዘይኮነ ኣቦና ቅዱስ ሄሬኔዎስ ዘኦዶም በረከቱ ይጽሐና እንታይ ይብል
ቅዱስ ትውፊት ማዕረ መጽሐፍ ቅዱስ አውቶሪቲ ኣለዋ ቤተክርስቲያን እዩ ንሕና ከም ፕሮቴስታንት ይሕዋትና መጽሐፍ ቅዱስ ጥራይ ዝብል ዶክትሪን የብልና ቤተክርስቲያን ቅዱስ ትውፊት እውን ኣለዋ እቲ ወንጌላት ኣስተምህሮስ ብቃል ወይ ከዓ ብቅብብል ብቃል እውን እያ ተመሓላልፎ ንኣብነት ካፍቶም ኣቦታትና ሐዋርያት ዝተወሰኑ እዮም መጽሐፍ ቅዱስ ጽሒፎም ዘለዉ ንዓል ማቴዎስ ማነው ንዓል ቶማስ ወንጌላዊ ንዓል እንድርያስ ንዓል ፊልጶስ ዝሰወኽዎ ትምህርቲ ኣበይ ዘሎ እንታይ ኢልና بقدس تفوت ذي كوينه وي بقبل وي كاب حز جمرنا ندحرت النات ملسنا أبيكم زمهارنا أبيكم زتوقعوا إن حتى ناس يخون أم مصحف قدس ذيك الرهوان خلينا سلام مصحف قدس رأي يخون ولا كلا بخلا بالا اتناتاتهم تمرت آيات لنا إنا نوللنا ذي قاعد أجمعتيا سترى ذي كونه أب تسلم كمال أخت قدس باولوس أبونا كم تزولنا يو بقالنا ونز مهارناكم حازوا إلى الله كم قلنا قرنطس مال أخت انتهي باولوس قد ما قرنطس مال أخت معرف عسرت حدا كاو خلته يتجاو كويت هذا تقبل هو توفيت ناخذكم دم هذا حلف هو أستمكم سلة حتكم هو بزي أن أدكم الله يلو قطر خلتين يقولون قد ما قرنطس مال أخت معرف عسرت حدا قطر خلته توفيت كاو كويت تقبله يبل مخنياته وينجل ويقع هايمانس ويقع إذا توفيت زي ها كاو قويتا يتقبلوا بقولس قلاتي معرف حدا وقدر عسرت حدا كم زلو كاو قويتا تقبلوا نفس قرنطس حلفوا كاو سو قرنطس خاني كم انداولكم بقبل يمحلالف اينا اذ مدحان زركو اذ سرعات قدس قروان بايزوي كاو قويتا تقبل هو يلوزولم زلو انديوم قدر 23 قدما قرنطس معرف عسرت حدا تسترفس مصيك سرعالكم يخولن كلنا انت يسرعوا لهم تخينو بخستاي برئيتون تخيدنا رينا انت يبل اتي قدس قروان بزعوا قدس قروان سلازم نقرم زلوا بسرعة قبل وكم زلوا ثم أدقيت ناس بزي أجوا قبل وكم زي ولا كان معرف عسرت جمر سلازم نقرم زلوا قدما يقولون تسمع معرف عسرت حدا مثلا إسرائيلاويان منا مولعهم مس موسى ببحري بقيح بحري تطمقهم حلافهم من التححذ بزعوا ما أدقيت أنا بخمي بسرعة قبل وكم زلوا سلازم نقرم زلوا بزعوا أنا يقيت أنا ما أدي ب قدس توفتيو زم حلالف ساعات أقباب لا بخمي وي أفضل ما مالتي صا هرّا سلست كاولدنا استقبلنا يتوفت يزول صنطوي أو زؤتذي بحال نتعبت كرسيان هنا نمهرا كرسوس زعنون زهر منيو أب قداميت أما توس ملخت معرف شو دشته كف قد حدا جمرو قويتانا انتاي مانو باولس انتايبل نتي مهرا قويتا مخنيات من كفن كيفل تتنقغيل نت مهرس كين كافيل أستمرنا بيت كريستياننا مستر سلاسي كفتم مع عمر زبها لا أستمرها حدي بخمزن ود خمزن زلك عنا وخمز زورد عينة أستمر يكونه وقاد أسي النار ما مخان نتدن قطر دون أجر مستر سلاسي سلا حدنا تنسلستنا تنقويتنا مزيو زقول صقنع مهرنا بيت كريستياني أما بني حد محبر سب مسناي سواء سجلنا تححز خال فترة فطر العينة أستمر يكونه مستر سلاسي بيت كريستيان من خمس خبل خلوا خد فيرا يكون تحقق جنزي سواء سجل أو كلمة قويت أنا خيدهم تنبرك خم كم زي سجود وهو بتتعطون ون كم زهوا ويزول المبري نلا على خمس نفر زول يلا أي تصحف قويت أنا خولدن كله سمال أختوان دك ساعات بمسجنا بوداسي سوهات نجزافر على سمايات سلامون ندك ساعات نتم زي سمروا وأمريخون إن أول خمس جنون كله ينانر المبري مخنياتو مسجانا مزمر مسامله خوي تحس لازله نتيجتول دنقصي تدفعون سجود لكله وهبتاتهم كهو كله ينانر مبري كنفر كله ينري ناي حدا محبر سب ملا ساعة ساعات ناي حيمانة مجلس كخون أي بك عن يوم أتيوم نحنا نسمع أتيوم نسلا حيمانة نكستعين يلسي كان نسمع عذاب بالخل خنتنجا قال لنا زيدك من زاد حنا انتمرتي مهاري الولا نتوتو معرف قلت أوصل خلت نيتو تقدس باولوس زيدك من المهار ما مهارم هذا زيدك مهارو thank you